وش اتکے گلیں چاروکاں گوادر ءِ توار تہا۔ گلیں چاروکاں، انچوش کہ شمارا معلوم انت، مروچی نہمی روچ انت، تنی وہدی تک دھرنا مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ برجاہ مانیت۔ گلیں چاروکاں، انچوش کہ شما زانیت، وہدی کہ اولی روچا اے دھرنا بندات بیتا، ہما روچا چی بگر مروچی تک ورگ و وردن ءِ ہما سلسلہ انگت تک جاری انت۔ مروچی ہم ظہر ءِ ورگ انچوش کہ فری آف کاسٹ مردمانا دیگ بیگیں، درائیں مہلوک کہ کاینت آیانا ورگ دیگ بیگیں۔ ادا یک سوالے چست بیتیں کہ اے درائیں ورگ چہ کجا چی پیداکاں، و اشاں کئے دئیگیں اور اشانی بنائینوک کجایاں و کیاں؟ اشانی حوالہ ءَ ما رویں انتظامیہ و آدگہ مردماں چہ جست گریں، آ باریں اے حوالہ ءَ چی گوشنت؟ یقین پہ خدا بکنے، انچیں انچیں مردم پیداکیں، گوشی مئے ناما مگوشے، گوک کارگیاں، برنج کارگیاں دئیگیاں مارا، آرت کارگیاں دئیگیاں، روگن، آپ، ما انتظامیہ والا وت حیرانیں، مئے کرا اسٹور کرگے جاگہ نیست۔ اے کئے اشانا دلا دئیگے؟ اللہ ایں۔ چیا کہ مئے نیت، مولانا نیت صاف ایں، ما ادا نشتگیں ہمشانی واسطہ، ما کہ اشانی واسطہ نشتگیں، اے وت کائیگے، اشی مئے ناما مگوش، ہمے بگو اللہ دئیگے۔ من بھی زاناں واقعی اللہ اشان دلا دئیگے اور اے مارا دئیگے انت۔ اور من شمارا اے گوشگ لوٹاں کہ کش گورے مات گوار مئے ناریا لوگا نان پچاں، کابلی، بانکلیک، اے مئے انتظامیہ ءِ واسطہ اور مولانا ءِ مہمانانی واسطہ وت روان دئیگیاں۔ شپ ءِ شام ملا بندہ چے تقریباً سئے روچیں یک مردمے کارگئے، نام نہ گوشانے چیا کہ آئی منا منع کتا، مسلسل دئیگئے، ما آئی شکر گزاریں۔ اور آئی چے علاوہ سبارگ من ترا انچو گو، اللہ والا گوک بھی دئیگیاں، پس بھی دئیگیاں، وڑ وڑیں چیز۔ اور ما اے بھی گوشاں ترا کہ کدی کدی مئے کرا سیوئی و کھیر ملائی بھی کئیت۔ منی نام حبیب اللہ، گوادر گزروان ءَ چہ منی تعلق ایں۔ ما ادا اے دھرنے ءَ اتکیں، منی کار ہمیشی کہ ادا کنٹین ما سنبھالگے آں و اے عوام ہرچی کہ ادا ہستے آیاں چاہ، ورگ، کار ما ادا سنبھالگیں دئیگیں۔ اے چیزا زانگا نے کہ مئے ورگ کجا چی آئیگے، کئے آرگا انت۔ چا ما ہمے سمجھگے کہ مئے ورگ عرشا چی آئیگے۔ زمین ءِ سرا مارا ورگ رسگا نے، عرشا چی آئیگے۔ ما ادا وتی پوزیشن ءَ بنائینے کہ ما سبزی چیزے کسانے سالنے بنائینے، مردم ءَ وارینے، بلے مئے سالنا تیار نبی، ساری ءَ مئے واسطہ منجل بٹانی بریانی ءِ، گوک ءِ، پس ءِ، مرگ ءِ آئیگے۔ روچ تقریباً مئے 10، 15، 20 منجل چاہ روگے۔ السلام علیکم، من نام عطا اللہ ایں، من چہ مندا آوکاں، تلمبا نندوکاں۔ ما ادا تقریباً مچی پنچ روچے ما ادا اتکگیں دھرنا ءَ، چونکہ نو روچے، من جندا پنچ روچے ما چیزے ساتھی ادا اتکگیں دھرنا ءَ شریک ایں۔ ما چونکہ اتکگاں، ما یبری وا فکر کو سوچے مگو ادا چتو، ادا دھرنا بھی، ادا سہولت سسٹم، ادا چونکا باں۔ چونکہ ما ادا اتکگاں، ما چاراں ادا حمامانی نظام، ورگے نظام، سسٹم دے ماشاءاللہ زبردست طریقے ادا اے مردم تعاون کنیں۔